Ok, thank you. Pronto. A me c'è un guardanga al lato, c'è un guardanga. Skip menu do do abriga hazu hazu al lato, hazu hazu al lato, on kazon. اوكي الله عند ابراهيم حلو من سي سمع اوكي تيك سمع هلي عند ابراهيم سلام ود عندي صبغ مبري خاطر نازل لها حان تحطو لها حصل حطو نساون ابزنا اي دي سي زنبر سلام او سيلفي ماي 24 دليت فتحي كاب وايت هاوس تبقي سوم نابتنا هيكدف امباسي ابزغودلو زنبر اون مو ኣብቱ ኣምባሲ ምስ በፅሑ እቶም ናይ ህግደፍ ከምኡ ኣንፃርና ዝኾኑ እታ ባንዴራ ናይ ህዝባዊ ግንባር ማለት እታ ባንዴራ ናይ ኤርትራ ሒዞም ፀኒሖሞም ደለይቲ ፍትሕ እንተኾነ ክልቲኡ ባንዴራ ሒዞም ከይዶም ዝኾነ ኮይኑ ግን ካብ ሓደ ሓደ ደለይቲ ፍትሒ ነታ ባንዴራ ናይ ህግደፍ ንዝሓዙ ነቶም ኣንፃርና ናይ ህግ ኣባላት ኣብ ኤምባሲ ዝነበሩ ናይ ኢሳያስ ሰይት ኢሳያስ ኩስሞስ ያ እንዳበሉ የቋሽዋ ነሮም ብጣዕሚ ከዓ ገሪሙኒ። ምክንያቱ ሲ ካብቶም ምስኣቶም ዝነበሩ ኣብ ጎኖም ደለይቲ ፍትሒ እውን ነታ ባንዴራ ኩስሞስ ኢሎም ዝፀርፍዋ ዝነበሩ እውን ሒዞማ ከም ዘለዉ ንምንታይ ክርድኡ ዘይከኣሉ። ስለዚ ሓደ ሰላማዊ ሰልፊ ክግበር ከሎ ክልተ ዓይነት ባንዴራ ሒዝካ ምኻድ ኣገባብ ድዩ? ኣየና ዓይነት ባንዴራ ክንጥቀም ይግባአና? እዛ ጉዳይ እዚኣ ቁርብታ ተሓሳሲባሃኒ ሞኒ በዚ ቁርብተ መብሪ እንታይ ክትበልና ትክር ወዳ ዓንዳ ሓወይ ታንክዩ ዓንዳ ብርሃደ ባይ ታንክዩ። ብጣዕሚ ንብዙሓት ካባ ጀሚርካ ሕቶ ትኮነና ኣብ ሕጋውነት እንድሕር ኣሚንና እንተደኣ ሕጋውነት እታ ናይ ኤርትራ ባንዴራ እዛ ቀያሕ ሰማያዊ ቀጠልያ ዘለዋ ኣውሊዕ ዘለዋ ውሽጢ ንኤርትራ ኣብ ጉጉልእቱ ምስ ኣበልካ ኤርትራ ኢላ ትመፅእ ዘላ ባንዴራ ሕጂ ኣብ ዝኾነ ኦፊስ ሪፕረዘንት ትገብር ኣብ ኤምባሲ ካልእን እሳ ናይ ኤርትራ ባንዴራ እያ። ምንታይ ሕጋዊ ቋንቋ ኢና ንዛረብ ዘለና? ሕጋዊ ፕረዚደንት በዛ ሰዓት እዚኣ ከዓኒ ኢሳያስ ኣፈወርቅ ይበሃል። ክሳዕ የውረድናዮ ኢሳያስ እዩ። ነዚኣ እንታይ ክንገብር የብልና ኢሳያስ ፕሬዚዳንትና ኣይኮናን ስለዝበልና ካብ ዊኪፔድያ ካብ ቤት ፅሕፈት ናይ ዩናይትድ ኔሽንስ ካብ ቤት ፅሕፈት ናይ ኦል ኣፍሪካን ዩኒየን ኣሊና ማለት ኣይኮነን። ገና ንኸዶ መንገዲ ኣሎ። ስለዚ እታ ቀያሕ ባንዴራ ናይ ኤርትራ ባንዴራ እያ። እታ ሰማያዊት ባንዴራ ኣብቲ ቃልሲ ምስተዓወተ ብድሕሪኡ ክነምፃዓይና ክንሰቅላይና ንዝብል ሓይሊ መሰል እዩ። እቲ ባንዴራ ክቃፀል ከሎ እንተዳ ድምፂ ህዝቢ ንሰምዕ ኮይና ሓውና ደስ በለ ድዩ መን እዩ እታ ባንዴራ ክትቃፀል ከላ ብዙሕ ግዜ ስእሉ ትዊት እዚ ኣብ ፌስቡክ ዝዘው ዝነበረ እታ ባንዴራ ክትቃፀል ከላ ክንደይ ሰብ ሞካፈታዊና ሰብ ዘላይ ፍትሕ ሰብ ክንደይ ሰብ ሓሚሙ እቲ ባንዴራ ጠላእቲ ሃገር ጠላእቲ ስዋዕት ጠላእቲ ተጋደልቲ ገለ ተባሂሉ ሲ እቲ ተቃዋማይ ምኳን ናብ ጸላኢ ምኳን ከይዱ ኣንፈቱ ስሒቱ ብርድኢት ዘይምቅላስ ደብና ዝበዝሕ ግዜ ከዓ እዚ እዩ። ስለዚ ንምንታይ ክልተ ባንዴራ ይሕዙ ኣብ ደንበ ተቃውሞ እንድሕር ኢልና ክልተ ልቢ ከዓ ኢና ንሕዝ። ክልተ ባንዴራ ጥራይ ደይኮነ ክልተ ልቢ ሒዝና ኢና ንኸይድ። ሓደ እንታይ ኢና ንገብር ዘለና እንተና ኣይ ኣይተቃወሙን ከይንበሃል ምስ ዝኾነ ጥርንፍ ኣይተቃወሞ ንቃወም ኣለና። ነፋስ መፅኡ እኽልን ሓሰርን ክፈለየና እንተዝፍትን ግን እቶም ሓቀኛ ተቃለስቲ ንቅድሚት ወፂኦም ሓዊ ክነዱ ዝኽእሉ ኣዝዮም ውሑዳት እዩ። ስለዚ ክልተ ልቢ ስለ ዘለዎ እቲ ዝቃለስ ዘሎ ንባዕሉ ክልተ ባንዴራ ሒዙ ከዓ ንኸይድ ዘሎ ኣፍቂርዋ ነታ ሰማያዊት ባንዴራ ክሞተላ ደልዩ ነታ ሰማያዊት ባንዴራ ነታ ቀያሕ ግን ክሞተላ ስለ ዘይደለየ ኣይኮነን። እንታይ ደኣ ክልተ ልቢ ሒዙ ንኸይድ ዘሎ ብድሕሪት ብለይቲ ናብ ህግደፍ ከይዱ ይቕሬታ ሓቲቱ ብሱዳን ብኢትዮጵያ ገይሩ ዓዱ በፂሑ ዝመልጥ ዝመፅእ ተቃላሳይ ወይ ተቃዋማይ መሊ
ወደ ሀዲሙ ድወጣሉ ካላይ ግዜ ደሀድ ሀደ ህድማ ወጢናስ ካላይ ግዜ ህድማ ካ አብየርትራ ምስፈለጡካ መህዳም ማለት ትለዝብናት የመርገጢ እትደንበ ተቃውሞ ወላ ናብሰልፍ ቆጹ ሆሎ ዓለም ክትርዳአሉ እንደህር ኮይና ትቀይህ ባንዴራ ነቲ ፍርዓት ሒዙ ወደሎ ንዑኡ ሒዙ ሰልፍ ቆጣሉ ወይድብላ ስለምንታይ ህጋው ቆንቋ ከዛረብደላ ናትካ ናይ ውድብካ መግለጽ ግን ክትጎብሮ አይትኸልኒ ደብዳቤ ጽሕፍ ነትቀይህ ባንዴራ ድብካ መግለጽ ክትጎብሮ አይትኸልኒ ካ ምክንያቱ ህግደፍ ዝበሃል ውድብ ስለዝጥቆመሉ ከምና ኤርትራ ባንዴራ ንና ኤርትራ ኤምባሲ ተቃውሞት ከፈትንሱ ዝፈልጦ ቋንቋ በትንሱ ዝሰምዖ ቋንቋ በትሰቢኩ ከድማ አልካ ዝል ቋንቋ ክትጥቀማለካ ዳ አንበር ነት ባንዴራ ሄትካ ቆምሽቲ ገለ ስለዝበልካዮ ደገፍት ተፈር ማለት አይቆላ ስለዚህ ናይ በዝመስለኒ በትናይ ነጣነተይ መሰል ተጠሪ መኸመልስ ኮሎ ዘይ ክራዳዳአኒ መሰልዩ ግን ተጣሊና ማለት አይቆላ ወላ ሐጅ መልስህ ኮሎኹ ገለ ሰባት ኦፈንድድ አይትኩኑ አኮመዴት ግበሩ ከምታ ኸልተ ባንዴራ ሒስኩ ማብሰልፍ ተወጽዋ ክልተ ሐሳባት ኩሉ ከዓ ተቀበልዎ ለዛን እንታ ያድብለለሁ እትሰማያው ባንዴራ ናይ ውድብካ መግለጽህ ተውስኮሉ ትክሪሊኻ ናትካ ኽትጎብሮ ትክሪሊኻ እቲ ሀገራው ዘሎ ባንዴራ ከሳብት ስርዓት ወድቅ ሀገራው ባንዴራይ ስርዓት ምስ ወደቀ ናይ ህዝቡ ውሳኔ አብግምት አትዩ ናይ ህዝቡ ምርጫ አብግምት አትዩ ፌደራሊዝም ከማን ከትለያን ሀገራው ባንዴራ ይመረጥ ለጥሐነት ተከትልና ስለዚህ እንፈልጥ ንጉሆት ስኢልና ዋላ ጣዳ ባንዴራ ህዝና ከንከይ ንኸሊና ማንንም ሰብ ሰማያዊ ህዝ ሆሎ አብሰልፍ ድገይ ጣዕዳ ባንዴራ ሒዘ እንድሕር ከይደ ክልክለኒ ክእልኒ ንምንታይ ሬጅስተር ዱን አይኮና ንፈትዋ ጽቡቅ ወት ፍትያ መለይ ትፍትያ ገላ ጥዳኸ ነቲ ኩሉ ክብርታት ነቲ ኩሉ ተንፀባርቆ ድያም ድሕር ኢልካ ዘግ ተንፀባርቆ ትኽእል እያ እታ ቀያሕ ባንዴራ ኸ ንምንታይ ትጠልያ ንዝብል ነቲ ባንዴራ ምስ ኢሳያስ ዋንነት ሂብና አላግብና ይወንበር እትባንዴራ ጥላ ማለት አይኮን ዋ ሰብቆይና ምስጉኡዝ ነገር ታይደጣላ አለና ምስህወት ደይብሉ ምስሐደ አርት ስታይዝ ጎበርዎ ታይደጣላ አለና በታሽግር ግን ጽልኢ ፎቢያ ወይ ጽልኢ ወይ እንታይኩብሎ ነማዕብልሞ ኢሳያስ ዝኽደኖ ካኪ ድመስል ድኽደንሰብ ዳርጋ የለና ተቃውሞ ስተውዒልኩም ተቆምኩ ኣብዚ ደንበ ተቃውሞ ኣኼባክት ኮዱ ከለኹም ኢሳያስ ዝኽደነን ለንቀነኻ ዶክተር ኣብዚ ደግመን ዘሎ ክዳውንቲ እንዳሕር ኢኹ ኩመን ዋላ ባህልኻትኹን ኢሳያስ ስለተኸደነን ኣይትኽደነኒ ኢኻ ንምንታይ ዝኾነ ናይ ፅልኢ ነገር ኣብ ውሽጢኻ እንዳዓበኻ ካትኸይድ ማለት እዩ ስለዚ ከምኡ ኣይንኹን እቲ ግኡዝ ነገር ግኡዝ ነገር እዩ ኢሳያስ ፃዕዳ እንድሕር ተኸዲኑስ ካብ ፃዕዳ ተኸልኪልና ሓዘንተኛታት ክንመስል ፀሊም ተኸዲና ንከይድ ማለት ድ ኣይኮነን ታሪክና ብምሉኡ ናትና ኢና ኢሳያስ ኣይኮነን ስዋዓትና ምፅራፍ በዛ ኣጋጣሚ ኣየድልን ተጋደልትና ምፅራፍ ኣየድልን ተበዲሎም እንተኮይኖም ዕፅፍ ናትና በደል ይበፂሕዎም ክንድንግፀሎም ክንሕብሕቦም ና ክቃለሱ ክመኽሩና ክደፍኡና ናብ ቃልሲ ገፆም ኣጀኹም ክብሉና ድኣ እምበር እዚ ወለዶ እዚ እዚ ድርባይ እዚ ክብሉና ኣይንግቦ ኣይንደፋፍኣዮም ሰብ ቀቢርካ መፂኢኻ ከምዚ ማንቲለ ከምዘይ ቀበርካ ጌርካ ፀልፊ ፅቡቅ ኣይኮነን ስለዚ እታ ባንዴራ ከምዛ ዝብለካ ታቀያሕ ተሕጋውት ባንዴራ እያ ንሕጋዊ ኣካል ክትገጥሞ ከለካ ኣብ ሕጋዊ ዓለም ከዓ ሕጋዊ መዳይ ተጠቂምካ ሕንፍሽፍሽ ስለዝበልና ኢና ከዓ ዓለም ወላ ሓንቲ ሸውሃደ ይብላ ኣብ ልዕሊና ወላ ሓንቲ ንዑስ ከስኹም ድኹም ትቃወሙ ክንሕግዘኩም ድብለና ክሳብ ደይብልና ፋሕፋሕፋሕፋሕፋሕ ኢልና ነብር ዘለና ስለዚ እዚ ኣነ ዝብላ ታቀያሕ ባንዴራ ተሓጋዊት ባንዴራ ተሰማያዊት ከዓ ደንበ ፍትሒ ዝፈትዋ ባንዴራ ግን ናይ ኢሳያስ ናይ ውሽጢ ክዳኑ ናይ ገለመለግን ኣይኮነት ናይ ኤርትራውያን ዋጋ ከፊሎም ደምፅዋ ባንዴራ
ولا قا حزب مرچو خغبر بزي يدليو تخونه بزحج زلني يا غزي ناي سياس بن ايكونت سياس تاريخي يبلو بجك عامت سرقي مدنغار تاريخنا ارتراويام كم تاريخو بقدميس كوينو مسال قال ولا حنت تاريخي يبلو سلازن سياس اينه هبو نغني لي منلسلكا خونت سفغبر اوكي ثانك يو تملس كات خون انا چغوار دانغا الله قال مايك ابيات قال لا مستني انا چغوار دانغا اوكي جون اوكي اسمع انت ليش حد حد اكبر لي غني لك اسمع له اه ركي لكن مريا دانداي متي بروح نقلت يا خان كلتي حتى كان لذا اختبرنا امتاكا امسقنا اكاهم اون لذا حبر جباننا لذا مكم جان دعم سولو نفاعة سباتن عزيون بحق انتي هلو كنتا كيف روحو اذن اذن كنقبرا لنا دولو سبات امتاكم لما نعاكم امسقناكم ما غني اللي ابدا حتي كاعتم نعبات كان اصلا حاتتوان دحر كوينيشن لاني التايات حنف ازينا يلين كنفي بزي انتوي تبرد نبركا بزاو على واشنطن مو مسود ما حدا خلت سبع تزاربون حدا اوراجاد نصله بزح مقرقات الرئ له اكل الصحافه كنا عند برهان الانتمالتي حجي الذي بالحال دلو اوراجا اوراجاد خنزي ود اوراجاد خنزي بالحال دلوتي انتي تنقبر على الناس كنزي ابكم اذا انا تقندي قدامنا انت خنا اسئ نزغل دعنا السلام ورقصات كما يتجبر رأينا أسوغرون المغنياتو بزح سد بزع وعلى رو تزببروا بزح حق وصل إيكي زحادة أمام وقاتل بقل تفاني حد حد جنبرين عند برهان مونا قالي ملكة أساسير كار جنبرين مجلتي تات بزح سدات سخطات فتقر اللومان لي حد خبقهم أنا مسؤول تلعلون بزرب اللي مو نزخم تدعم السلعي كتب كلنا وي حدينا يحضر وعمام كان الانكل كم زحينة أكاية ينطي بزح دي مو دحان نايزاو على واشنطن فشيلي دي وتعويتو دحان نقدم كرينا بس شعور تقبر جيك عمالتو حجوان يقرين في حطاتو لندلو بزح السبات نصب يوم لنا اينا كموه نزخم تدعم السلعي نزحيد بوثرنا نقرات أفكر داينا نحن نحطو بزورنا دلو كنا تحتي انتعي تجبرنا هالحجيني يوي ناسكي يتحقر وقت حتى الصباح كنحضر نخير وينتي أفكدمينا دلو تلاقينا ترايك كنرئي نخير مغنياتو زياء بزيح دي أمبي سيارة أول ولو نبقل قلو نرئي ثاني رئي نحاول تقعد فترة اللي نبرت لذلي كم ذكرنا نبرد خنا قوتينا حدا سقط له خلا أحمد أو رجعت على كيرتا مون حدا كم ذكر يقط له خلا خادمة جابن جاي يقط له خلا خادمة زي بلو متألم تعالى توم تبي حجي استقال رسول توم يجي خطالة بعد خنا عقايد زقل زقايد عظيم عبرة قبناتي انتي انت تقال انت تقال قبناتي نزل خلا دعم السلة قوتاتي ندحريك قوتاتي زخنا عقايد أنا على صن حريق نقدميك كسوق من نازل خيلن كنكي النخيل لقطة طقينا تحصل طبعا يلا نلحق واحد الكادم ما بعنا ولا سجل thank you thank you أنا تجوار دانغا نادي بحافشة نتسليات تأمنت أمنتنا إخلاقها أمنت كأي جبر كاندي تأمنت أميو على رتز جبريو أبنات كأي جبركة جن أبنات يخلع النخاء حجي إذا في اللي أتكلم ذي الرأي ذا لو بعد أتوكيركا بخال أتوكيركا ذي جبرسي بخامك في التحقيق هذا غير دعنا ذا لو أبنوب العالم كا مسمه اللونة كن لومدون يتمبها هال كن لومدون لنا بقلت أنا خسيد እቲ መሰጋት አመ አገብ መባል ክለም ደለና አምኡ ለከከም ተዘለና ያ ዓለም አብነት እንደር ኦባማ ንስልጣን ገጽሁ መጽሆል ሪኹሞ አስላማዩ ኦሳማዩ ከምዚዩ ከምዚዩ እንዳወሉ አሜሪካ ነታ ዘላቶም ነጻነት ናይ ምዝራብ ኩላ ጥቆምላ ኔሮ
ተስፋ ገብር ድምጻይ ጽቡቅ ሁሉ ነቲ ቆሙ ሁሉ ወንከለው ግን ወላውን ሁሉ አይነት ጸለመው ገብሩሉ ሁሉ ነው ኦባማ 100% ረኺቡ ነቲ ዲሞክራሲ አልሐምዱሊላህ ንኸይ ጻወቶን ባር እተም ጎራ ሀት ያይኮነ ስለዚህ ተንገብር ዘለና አማ አንደብርሃን ደህሪና ያ እዞም ዘኸልከሉ እዞም ዘኸልከሉ ወሰባት ርግጠኛ እንተ ወሐደ ሐደ ወክልተ አኺባ በአምባሳደር አንደብርሃን ተአኪው ወሙሃኖም ወይን ዑዑዝ መስል ሐላፊ ተአኪው ወሙሃኖም አና ርግጠኛ እንተ ሐመቀ ሐመቀ ሳንቲም ምስ ማን ገብረ ማርያም አብ ኢትዮጵያ ዘነበረ አድሃኖም ገብረ ማርያም ፉሉቲ ወይ ከም ኦምዝ መሰሉ ናይ ህግደፍ አበይቲ ስእል ዝነበሩ ሰባት ተቃለስ ዝነበሩ ሰባት ከም ዝነበረ ከም ዝሰርሐ ርጉጽ ግን አብዛ ሕጂ ሰዓት እዚኣ እዋን እቶ ትመስል ወጌሓ ዘላ ትመስል ኢሳያስ ድሞተ ይመስል ውስጣ ውስጥ ድኸይት ካሉ እንዲሁ ስለዚህ ትመጪና ከይመርፍና ንምንታይ ብቃት አለው ደቃ አድኹስተ ይኮኑን ካብ ሃይማኖት ይኮኑን ኢልካ ለታህት ታህት ዝግበር ወስጓሳት አሎ እዚ ፍሉጥ ንገሊ ጓስ ብግልጽ ንገሮም ንገሌና ኸአኒ ብስቅታ ንገረና ብዘይ መልስ ማለት ስለዚህ አንድ አብርሃም ተገበረት የጋኔራ በከመይ ንዝፍልልያት ደው ነብሎ ንለምዶ ክንለምዶ ጥራሂዳን በር ፍልልያት ደው ክብል አይክእልን እዩ ንክንደይ ዓመት ይቀጽሉ ደሎ ናዚ ነዊሕ ዓመታት ቀጽሉ እቲ ፍልልያት መመሊሱ እንዳ ጸበበ እንዳተዘርበሉ ጥራሂ ድኸይድ እምበር ደው ይብልኒ ኣብ መንጎ ጸሊም ኣሜሪካውን ጻዕዳ ኣሜሪካውን አፍሪካው አሜሪካው ዘሎ ፍልሊ ከጸብባይ ፍልሊ ሁሉም ሓደ ሰብሰብ መሃን ክብርናይ ሰብቃክትን ከፍከም ዘይብሉ መስአማን ካጥራይኻ ማዓረት መጽ ግን በሐቅ ድና ኤርትራውያን ክብርናይ ሰብ ሁሉ ማዓረ መሃኑ ናአምን ራአን ደብርሃን ስደሃን ናይ ገድሊ ናይ ህግደፍ ንበሎ ሓደ ካብቶም ተቃለስትና ድራግ ጥራህ ዝሸይጥ እንተ ዝነብር ሞፍት አኺባ ተዝመጽ ብዘይ ገድሰካ ጉዳይም ኮሎ ትንሱ ዝጎብሮ ተግባርና ህይወቱ ኣብ ኣኼባ ክሳዕ ክንደይ ምተዋረደ ነይሩ ንሻሎ ኣብ ህይወቱ ካ ክትኣትዎ ዘይግብኣካ ኣብ ጣልቃ ናይ ምእታው ባህሪ ኣሎና ምንድዒ ጻድቅ መልኣኽ ወላ ሓንቲ ፀገም ዘይብሉ ገለ ኩም ዓይነት መራሒ ክንሰርሕ ኢና ንጋደል መስለኒ ልዕሊ ዓቕምና ይኽኣል እቲ ኣካይዳ ብኸመይ ክተርፍ ይኽእል ንዝብል ክንሎምዶ ኢና አይንጭነቀሉን ኢና እንታይ እንዳገበርና ኢና ክንሎምዶ እንዳተዛረብና እዚ ተገይሩ ዘሎ ጌጋዩ ግን ንኽድ እዚ ትገብርዎ ዘለኹም ጌጋዩ ግን ንቐፅል እዚ ተሰጉጉ ዘሎ ሰብ ክስጎግ ኣይግብኦን እዩ ፅባሕ ንጎ ግን ክሳተፍ እዩ ክሳዕ ክንድኡ ለባማትን ሓያላትን ክንከውን ኣሎና ንምንታይ ሕምነት ኣይኮነን መርዓ ይኮነን ትዝግበር ዘሎ ሕምነት እንተኮይኑ ትጥንቀቀሉ መርዓ እንተኮይኑ ትጥንቀቀሉ ፖለቲካ እንድሕር ኮይኑ ትጻባጸበሉ ትጫራገፈሉ ግን ኢድካ ናብቲ ሓደ ኢድካ ወስ ከም ዘይትብል ዲሞክራሲ ጥራሕ ጫፋ ፈሊጥካ ዘየድሊ ነገር ከም ዘይትገብር ጌጋ ምስ ትገብር ናብ ሕጊ ክትቀርብ ምኳንካ ትፈልጥ እምበር ኣብ ዓለም ከለናስ ኣብ ማርስ ንቕመጥ ኣብ ኣሜሪካ ኮይኖም ሲ በዓል ሳንቲም ኣብ ኣሜሪካ ኮይኖም ሲ እንተ መፂኡ ሲ ታዳስ ክንሪኢ ኣይና ገድመ ለዚ ዓይነቱ ድ ነይሩ ዋ እንድ እዚኣ ናይ ስንፈት ናይቲ ኣኮመዴት ገይርዎም ዘሎ ሕብረተሰብ ንሱ ከዓ እንታይ እዩ ክንዚ ዝኣክል ዓመት ተቃሊሶም ክንዚ ዝኣክል ገለገለ ፍሪሶም ክንዚ ዝኣክል ገለ ገይሮምስ ከመይ ገና ክንዛረቦም ንካ ክንዚ ዝኣክል ጌጋ ገይሩ ክንዚ ዝኣክል በደል ገይሩ ነተን ትምህርቱ ገለ ቃልሱ ኣይቁፀረን እየ ስለዚ ከመይ ገና ንእክቦ ምሳና ነቲ ሓደ ገበንቲ ፅብፅበሉ ነቲ ሓደ ኣወንታናቱ ትፅብፅበሉ
او انت سلو زلووتي ود عدخه اي تنكفني ات نتا قالو قالو خا كنت سغوت نبر مالتي بس لك هذا ايمبر ات دي سغوغي دي سار كل غزي ات دي سغوغ اكوموديت زي غبر ننفسو ماركت كغبره كله انا سغوغايه انا نقول سب اي امبدوني انا دوهم سبه ايلو يغلصل كامس مهلاو كتمسغنو طايت غبا انا حجه نغراكو انا بلد كنغراكا كتحتن تنحقا جوار دانغا كاب ازي بلوس بوليتيكا بارتي وجله تفطيرو زسغاني ماات غلتات زلوو بوليتيكا بارتي كهلو اكبابي اي غود انني نمنتاي مقطقتي زخون غلتات علني اوكل غلتات علني ذا اكبو ازن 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 الى نحزب خغالو صخا كسعموت امون كوينه قالوسو يغئله زفرحان نتايو سوق دبله غلتو داي فلت داي زارب تاكيبو دلاي دغبر نتا غبركم دلو داي فلت نتا كوينو كابزخ فريحه مالتي غلتاي رقب كلون كغالو صيكلني بوليتيكي نانت كوينه نتا غلت داي رقب كلو ال الا بيله ازي كمزن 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 كغبرتو قوللوو الى خيترف خمص او خخلالني نمنتاي كوتو كوتو خخلالني ويش تخفل تخخلالني سلاذ حاونا جوار دانغا اتزغبر وو غدلت نعومي حريموم دا امبر علالي ووم مسحزبي دا امبر نعاف زلنا اي غدونان انتاي دا تقيمومنا سلاذ يقنيلنا كما هم زبولو غدلت زبزح بوليتيكينيا يابزح حالنا نمنتاي انا بلا صفوف كال بمنصرو كسرح سلاذخ مود داركا مسل سلاذخونه يغني لي اوكي ثانك يو غاشانا فريدوم دانتون تدي تگاگه دانتون الله ابريا اوكي ثانك يو اري ثانك يو كبر غاشا مجمريا نزي لحقنا حنات زخونه جاري فورجيب رسولو أشتم مرو يمسغنكا بطناي ساود أفريكال إلكاتب فورجيب رسولو أون إلس نحنا زوم أفدقة زلنا تقاومتي وستوم دقفتي وي أوبوز أوبوزي تو أوبوز إستمنتين نحنا دن زيوم أخواتنا دقفتو قوينام حيجي نايت منقستي أنا منقستي قلو نايت منقستو قوينام دقفتو قوينام نحنا نسأرفونا نحنا نسأرفهم to oppose to maintain in hrol amma qarasha inta ida hangebru to maintain dina oppose mugebru zalna zoti awot afana na semengistu ertadolo oppose mugebru zalna to maintain this to destroy abita kull gize to destroy ina ngbe na har hadna destroy ku ngawo ina zezi araaya kha khama shall we oppose to maintain or to destroy algu buzu ebel barhalna ngaraal buzu ni qaqaqe buzu ni tsaref kim tsalaatina am qotro ana nezi on kullom degefti saati nay mugese etral yollo صراحه اللي حاسبهم صراحه اللي كاتبهم انا ترى اوبوزيت لو ذا بوليتيكال اوبوننت يا اجرو ان كونستيتيونال ان الكتد منجست سي وريدوس قواما الى الف كله سلمن تاع ان حدا حاول يتدافعي نتي حتى هاجر زول وضعه حيجو معي يصرفني انا يصرفه اما قرشا ازي ام خلينا حنا نتي هاجرنا حنا في اي خلين دو كنت راي ساوث افريكا راي حايشين ابي اقرب نحن ريكالنا صبوي ولا باش حبنا نقرالو መንግስት ያለ እንደው ሰባት አለና ኢሻስ አፎቱ ኤርትራዊ ኮንት እንደው ሰባት አለና ብዙ እደ ሰሐረና አብይ አቆርብ ለህርብሪ ካለ ጽቦ ታንኪ ለታም ዝምስገን ለታም ጽቦ ተፈቶ አዝያሃ ፈታኒትን ማንነት ማንነት ላይ ሰባት ትገልጽን እንዳዚያ ለነፍሶ ከሰት ሐቲት ካየውማን መቋኑ identity ከምዘላ ታያትገል ህጅናተይ አምናተይ ካጡ ሀቂው forgiveness heals all ills ጥቦ አላህ እንተ ዳህድገት ገርካ ቀደም ነፍስካ ሀተሐዊ ደህሪው ሀቲ ዘሐደ ካሉ ሰብቃኒ ከክብረካይ ነብር ሐናጽ ተቀይሩ ሀከ ነብር ኸሊ አበርጥራ ተቃወምትን ደገፍትን አለው حجي نحنا تنقاومو زلنا
كم طلعت نري أمزلنا أنا مثل نتهم دقفتي سلازم نحنا مقوامنا نعوم نمقوام دينا ونمعراي دينا ويس نمفراس اتبل حتو كنعتن زي طبقتنا سبقا كي دفراز فرح سجنا كي يبهال دفرح بزحي يسمع انت اللي حد حدو السقوط اتي اتي بإذن الله يشوش دبل نقر تطلع زباله نخن هنس بقى كنك قوم على النمبر نخن فرس كنك قوم يبلنا حادة سألائنا أورال تطاعينو كنت نايتيس عن حادة تدفيفو بحانسا دوات كسام زي كوني أكل هزبنا حاونا حافتنا سلوزو كوني حاو حافتو أبوو زحمق كأحيال سلوزي بحال حاو أبوو حافتو زمحرقن عزيو حيالن تبعن سلازو خوانه لتسرعات كغيير وتدنعو اوز دقفو كوحدو نحنا هانات ازو خوانه تقاومو دا أمبر افراس ازو خوانه تقاومو كنكيد يابلنام تغمقا اقوال كليت مقباري دوقوان كتكفت كاللغا جمر مسبلكا يا كبحخا ملا عبيلكا سراغ مهتشيو نتاشلف اندهر باب يروح ناور حقراي كفيل كانت سراغ قدليو ديخا تخييد ناور حقراي كفيل كانت ادقوان دقنا ملي إخاخ تسرح زبو الحطو خمز حطو تزلو خيزريع انا اتسراغ زي سراغ اخو من لسل زيك النفاس وصدو إليه اتخراي زخوف الكل قزا تلكي حيدي تشاريح اخو مولعو تماليس اسرحي كسرح زخصب النموخان وردان ذا بير تراز اللوقالسي نحواتنا درنو بلوم سبات ابقلا اقات امي فعلنا كرير قوانقوا كرير مرقات بمتقام امي زخونو طلعتنا خنك ايروم زفتنا اقواد اقليهم ساقه هيدوم دانا قرونا بحايلس اي تغييرنن نخا بمرداء طرحها تغييرنن دابولونا نسخنطفهم نوعل دلنا فدقا قامي ازيو قوقو يا كايدايو نعي كم مكيلة كم تزاربايت تقرنيا كريستيان ود حماسين نعي دقفتي حواتا يومبر طلاتا يكون بقول كي كملوس كله حواتا يوم طلاتا يكون ممن تاي عقور حايلي ناي دنبتا قاومو نما تايخا عبي عبر كتوخو قبر زهولو دا عمبر طلاتو خوينوم مرات مسوقها أورال تطعينهم كابير ترازو وطو سلزي يكونوا We have to oppose to maintain and not to destroy أفريسو زخصب سبيلن حاو قتلو تبع زبلو سبيلن زقان قوازن استتقامنا برتا يدلينا برينا يدلينا هزبنا حاقفو قبلنا مخانون عناناون كونفينس كو غبر موخانون رغطانيا اذا زمصا هيا حتو بطعمي بطعمي دس كاب زبلاني ابلو مشيت زغطمان حتو تاتيات يقن يلي كبرتها بالله اوكي ثانك يو كورغاشانا ود مريت الله هذا ها ود مريت نويدا ولي ود مريت سكاي ريلون ود مريت ود مريت ود مريت على هذا ود مريت اوكي ود مريت على هذا ابريغا تنحكى اي ثينك حطوا لك عادي هي ملكا حطوا ود مريت اوكي انا سمع اللغات انا سمع اللغه سمع اللغه ايوه سمع كله اوكي ده سمع اللغه ود مريت سمعنا اللغه سمعنا اللغه ود مريت ود مريت سمعنا تلقى تاريخا ناتكا اوكي دانتون كتحزات غليخا ود مريت غاشانا كبر غاشا انا بتعمي يمسقنو اسبريس فول ناي ساوث افريكا امسيو زي انا كل بزي رسابي كوتيشن زغبرا
means to maintain the array, garage, not to destroy it, the Gafani. Kala aina gar, we are all brothers and sisters, the Lord, the Gafani. But I'm not Mahati, come had a tranquilizer, you must get a cabal. Freedom is the liberty of your opponent. I've come to you, but say, Eritrea is a nation, great nation, Allah to call out Kulu, Kachilu, Hunkusolo, to maintain it. Kama Hashur, Alumber, Nasuzolo, Hadish, come Hadish, Lidet, come Hadukat. I couldn't even look out of Osans any. No, we Kawahad, so Makon, it is forever. I am in advanced age, I am not young. Then, tranquilizer and I, but I was great. Thank you. Thank you very much. اوكي حتى تزي بكم موقع عشان اقرب عرفتوا انه بم بدحريونا بريتون لوان كل سجل كم هو هنجب رايتينك ابريكا سبريا لون حدلتنا تقريب كل غدا تقريب كل قعدنا ودمرت سواكا لو هب عن توي بس كي ابي تبدا هاجي اوكي الو سمعنا غدا يا والله اوكي اوكي ما جمريا ثانك يو ود عدا ويلكم أنا حنت حتى حتى كهربتي ناتك سوشيال ميديا تزاربو حتى حتىك سطايو جنبار دك أبات إرترا زبل مصريتكم نيركم أبزح على فكذي الله ريا إعلان بزح نحن يكون كن للصغاون أدبرسايز تقبل الله نيركا so the gambar dak abat ertra kabe nabe ya to stay kam kalai kam wud boy ka kham gambar dak abar dak abat ertra miskal ot wud bat tazararibkum ab sir'at zinay mitra tazararibkum taqararibkum tfoltdo salisay wud bat ay wahadan ودبات بزيحنا نابلنا نمنتاي حجوه قنبار لقبات إرترا ودب نصرت مريض زيو ولا عنقا مايك Thank you تسمع علي؟ سمع غاني ها مقل عني؟ هو حزكينا لها سلس سعوتي حيتك حزينا هو تا قنبار لقبات أدبرتايز تقبل الله نيركا الله دي اللان مسكال أو تقراريبكم تفلتو دو نمنتاي بزيحان داتا بحالك تمسرت واسينكم تبل سلستة وين انت سمعنا Exactly Thank you ما يفهم You're welcome بتعمي دوز دبليو مايك فري Okay حاكيو جنبار دك أبات إرترا تبل حادق حانت جنبار نمقلاي سرعات هقدف بقول عينتا قباب قالسي تتغيما نخطألي بم اب قالسي زيت انحو من اسيات عز يوم ناشتو من اسيات زي تبقست كوينة او بدرجة مرحنات بدرجة بعال رأي يقلقل حجي تحطو على بطعمي هوت زخوني من قصغاسي هتقبر مسكالوت ودبات نمكرر بكل عينت من قدي ودبات وهذا بلي تكالاوي اصرارها زي كهلونا يخيليو نعوون متصفاف اتا جنبار دك ابادما بزوح حالكي بزوح صراح بزوح تعري نقبر الله لنا اتن منتاي بزيحا ننك اللواء السات مسريتا اتي هزبي ابتن زلواء ان سمرت بحال زلو سميرو حميرو زك على سلن كالعود زي قبر نزبل كاب لبي اتي ودبات نخبز حاتة دليو ويدما نتا جنبار نبينا خطكوون دليني عزي كوني رب حدا عقات عمي حدا من اسي كاب اوروبا يدول اللي دقافي نايت سرعة زنبريو مزدول اللي بزحات اللي ناخم زبالنا دك حماسين كاب كارمشم
ትትቃለስ ከለኻ ንርየካይና ግን አበይ ኻ ዘለኻ አበይ ነይቲ ውድብ ኻ ዘለኻ ምስ ተባህለ ሓቢረዮ ምስ ተራኸምና ምስቶም ናይ መጀመርያ ጀመርቲ እሞና ኣብ ህግደፍ ዝፀንሐና ሰባት ኢና ፀርፉኹም ካ ዝመረረና ሰባት ኢና ምፅ ኢልና ናብ ማእኸልኩም ኣቲና ክንፃወሮ እንኽእል ፀርፍኻ የለን። ስለዚ እዚኦም ክቃለሱ መፂኦም ዘለዉ ኣሕዋት ክትምልምሎም ከተረድኦም ምስ ካልኦት እስቲ ብፅኦት ደቂ ሓማሴን ኮንካ እንተዳ ትመፅእ ኮንካ ኣለና ክንቃለስ ኢና። እንተዳ ካልእ መርገፂ ሒዝካ ኣብ ካልእ እተው ደስ ዝበለኩም እተው እንድሕር ኢልካና ግን ከም ቀደምና ስቑ መባል ሕሸና ዝብል ምስ መፀ ኦኬ ካብ ፀላኢ ዝጥቀመሉ ናተይ ህዝቢ ካብ ፀላኢ ዝጥቀመሉ ናተይ መንእሰይ ኮምፕሮማይዝ ብምግባር ነቲ ኣነ ዝኣምነሉ ወይ ከዓ ኩሉ ግዜ ክሪቲሳይዝ ዝገብሮ ዝነበርኩ ካልእ ምንቅስቃስ ከይተረፈ ነዚ ሁሉ ኩነታት ናይቲ ናይ ደቂ ሓማሴን መተዓቢተይ ደቂ ኣደይ ኣብ ግምት ብምእታው ኦኬ ኣለኹ ምሳኹም ኣብቲ ሓባራዊ ዕላማ ናይ ዝኾነት ውድብ ዘለዋ ምእላይ ህግደፍ ብሓባር ክንሰርሕ ምስ ዝኾነ ውድብ ኣይ ክንፅገምን ኢና እዋ ይንፅገምን ኢና። ንሕጂ ኣብ ዘሎ ፖለቲካዊ ዕብየት ኣብ ነንሕድሕድና እንለዋወጦ ሓበሬታ ግን ማዕረግ ሳብ ዝመፅእ ወይ ድማ ኣፀቢቕና ንክንድልድል ንኻልኦት ኣውራጃ ኮነ ምትእኽኻብ ብዘይዳፋፋእ መንገዲ ብዘይተናኸፍ መንገዲ ነንሕድና ክንመሃሃር ንደሊ ኢና ምስ በሉ ኣነ ከዓ ኣለኹ ፀገም ዝበሃል የብለይን ምሳኹም ኣለኹ ክንቅፅሎ ኢና ኢለ ኣብ ጉሩፕ ኣቲና ኣብ ጉሩፕ ነዕልል ዝኾነ ዩ ክሪሚኔሽን ንዝኾነ ትኹን ኣውራጃ ይኹን ውድብ ብፍላይ ጌጋ ኸይረ ኣኻ ወዲ ኣኮሎ ግዛይ ወዲ ሰራየ ወዲ ባርካ ወዲ ክስቶ እንዳበልካ ክግበር ከም ዘይብሉ ኣነ ዝበለ ኣብቲ ኣባል ዘሎ ተራ ሰብ ይፈልጥ ከምኡ ዝበሃል ብሽም ግንባርና ከዓ ተንፀባሪቁ ኣይፈልጥን። እቲ ግንባር ኣብ ውሽጢ ኩሉ ግዜ መረረ ኣብቲ ካርነሽምን ሓማሴንን ብብዝሒ ምስ ምህላው ኣብ ውሽጢ ኤርትራ ከዓ ሊንክ ዘለዎም ሰባት ርክብ ዘለዎም ሰባት ምስ ሓለፍቲ ኮኔክት ክኾኑ ዝኽእሉ ሰባት ምስ ምህላዎም ኣድቫንቴጅ ክንወስደሉ ስለ ዘለና ምትእምማን ክፍጠር ስለ ዘለዎ ከም ዘለዎ እቲ ሓይልቲ ኣሎ ኣብ ዝኾነ ዝግበር ሕብረት ይኹን ስምረት ድልዋት እዮም ሓቢሮም ንክሰርሑ ብንፁህ ልቦና ድልዋት እዮም። እቲ ሓንቲ ዝላብዋ ነቲ ካልእ ደንበ ፍትሒ ኻብ ዋላ ብኣውራጃ ይተኣከብ ብሃይማኖት ብብሄር ብኩሉ እቲ ንኻልኦት ዝግበር ዲስክሪሚኔሽን ደው ክብል በዛ ኣጋጣሚ ይላቦ ንምንታይ ስእልና ዘየላግብ ኮይኑሎ ምስክስትኦም ኮንካ እምበር ምሳኻ እኳ ምሰራሕና እብሉካ ሰባት ምስትኦም ኮንካ እምበር ምሳኻ እኳ ምሰራሕና ንኩሎም ከተዐግብ ከዓ ንኩለን ውድብ ኣባለን ክትከውን ኣይትኽእልኒ ነነ ምስቲ ኣይኮንኩን ምዘይ ኣደለኹ ክትብሎ ኣይትኽእልኒ ኢኻ። ስለዚ ግንባር ደቀባት ንቁፅሪ ክበዝሕ ናይ ውድባት ዘይኮነት ቆይማ ዘላ ኣድቨርታይዝ ከይገበረት ንሰባት ረኣይለይ ስምዑለይ ከይበለት ዝርግሐኣ ኣብ ግብፂ ሱዳን ኤርትራ ክሳብ ኣብ ዓለም ዘሎ ኣባል ኩሉ ኣል እንዳኾነ ዝኸደላ ዘሎ ግንባርያ እቲ ዕላማ ከምፓወርመንት እዩ ሩዱ እዩ ሓማሴን በኺሩሎ ካርነሽን በኺሩሎ ከምዚ በኺሩሎ ምስ በዝሐ ነቲ በኺሩሎ ዝተባህለ ናብቲ ባላንስ ከተምጦ እንድሕር ኮንካ መኪና ብሰለስተ ጎማ ስለ ዘይትኸይድ ኣርባዕተ ጎማ ሙሉእ ሓደ ዓይነት ኣየር ዝመልአ ክትገብሮ እንድሕር ኮንካ እቲ ኢምፓወር ክኸውን ዝግብኦ ኢምፓወር ክኸውን ኣለዎ። እቲ ኣብ ጌጋ ኮይኑ ከይንለግብ ከልኪልና ዘሎ
ከዓ እዚ እዚ ትገብሮ ዘለካ ጌጋ ጌጋ ይክበሃል ብጉሉጥነት ናምን። ስለዚ ከም ንምብዛሕ ውድባት ዝተገብረ ዘይኮነስ ብሓቂ ንምእላይ ስርዓት ህግደፍ ዝተመስረተት እያ። ኣብራታ ከዓ እዚኦም ንኣሽቱን ኤነርጀቲክ ነቲ ተግባር ብተግባር ዝኣምኑ ካብ ዝኾነ ይኹን ደንበ ለውጢ ናይ ለውጢ ደንበ ንላዕሊ ብተግባር ብረት ኣልዕልና ክንቅይሮ ኢና ዝብሉን ብዙሓት ይፈርዩ ከም ዘለውን ክሳብ ሎሚ ከዓ ተቃውሞ እውን ገጢምና ከም ዘይፈልጥን ከበስረኩም ይፈቱ። ተቃውሞ ከጋጥመካ ፅቡቅ እኳ እንተኩ ምዕባለ እኳ እንተኾነ በቲ ዝሓዝናዮ ኣትሓሕዛ ግን ክሳብ ሎሚ ነቐፌታ ይኹን ብጠለመ ኣብ ልዕልና መፂና ይፈልጥን እዩ። ንኹለን ከዓ ዓይነት ጥርናፈ ዓይነት ምትእምማን ኣብ ውሽጢ ኣብ ሓድሕድ ዘሎ ሕብረት ክኾነለን ንምነ ማለት እዩ። የቀነለይ ካልእ ግዜ ከዓ ብሰፊሑ ነቲ ግንባር ንቅድሚት ኣምፂኢና ብመራሕቱ ብኣገባብ ከነላልየኩምን ሕቡእ ዘይምዃኑን ኩሉ መትከላቱ ገሊፁ ክላልየኩምን ክንገብር ኢና። ንሎም ምሸት ግን በዚ ኣኽለና ኸውን እዩ። ዘይበርሀ እንተልዩ ከዓ ኣብ ቀፃሊ መንገድና ነብርሆ። የቀነለይ ኦኬ ታንክ ዩ። ሬስኪው ደማስ ኣለካ ዶ? ሬስኪው ደማስ ኦኬ። ሬስኪው ኣይደልያኒ ኻ ማይክ ማይክ ኣይደልያኒ ኻ ሬስኪው። ወዲ መሬት ኣለካ ዶ? ወዲ መሬት ኣለካ? ኦኬ ወዲ መሬት ሓለ ኣለኹ። ተመልሸካ ኣለኹ ምንኬል ዓንዳይ ዌልካም። ያ ፅቡቅ በጣዕሚ ፅቡቅ። ስለዚ እዚኣ ግንባር እዚኣ ብግንባር ግንባር ደቀባት ኤርትራ ብደቂ ሓማስን ከም ዝተመስረተት ንዕኦም ንምብርባር ፅቡቅ ፅቡቅ ሓሳብ እዩ። ኣብ ሓንቲ ናትካ ክስታይ ብዙሕ እንትን ብዙሕ ሰብ እውን ንዓኻ ይወቕሰካ እዩ። ኣብ ናትካ ሶሻል ሚድያ ንገለ ኣውራጃታት ቆሪፅካ ንትግራይ ክወሃቡ ዝግብኦም ዝብለ ዘራርባ ኣሎ እውን ከምዚ ገለ ሰባት ኣብዚ ሜድያ ከም ዝሰምዖ ከምዚ እስያስ ጎንደር ኮይዱ ኣፍ ዝሃረሞ ከምኡ ዓይነት ሰሓቅ ከም ዝሰሓቅካ እዚ ከመይ ኢኻ ተብርሆ? ከመይ ኢኻ ከመይ ኣታ ሰሓቅ ከመይ ነራ? ምክንያቱ ሓንቲ ኣውራጃ ቆሪፅካ ክትባ ከለካ ኢሉ ክብል ከሎ ሰሓቅ ክትስሕቅ ከለካ ሰብ ብካሊእ ተረዲእዎ ኣብቲ ሶሻል ሚድያ እውን ከምዚ መዛረቢ ኮይኑ ነይሩ። ሶ ከምዚ ዓይነት ክስታያት እውን መፂኦም ኣብ ክስታይካ እዚ ትብሎ ዘለካ ሓሳብ ከዓ ተጋራጫዊ ክውን ኣሎ እዚ ክትብሎ ፅናዕካ ሕጂ ዝኾነ ይኹን ኣውራጃ ይኹን ዝኾነ ይኹን ብሄር ክስታይ ከምዘይኮነ እቲ ኣብ ናትካ ላይፋት ተመሓላልፎ ከዓ ነዚ ነገር እዚ ብንፁር መትከላዊ ነገር ዋላ መሬት ከይተረፈ እውን ባዕጉጎም ክስታይ ከብልዎ ዝዛረቡ ሰባት ኣለው። እዚ ብሰሓቅን ብገለን ኢካ ትቕበሎ ስኻ ኢሎም ዝወቕሱካ ሰባት ኣለው ነዚ ከመይ ኢካ ትሪዮ? ኦኬ ብጣዕሚ ፅብቕቲ ነታ ሕቶ ኣተዓራሪ ከብለልካ እቲ ነቲ መሬት ተቆሪፁ ንትግራይ ገለገለ ትብል ኣይኮነትን ነራ። ኣብ ሓደ ኣጋጣሚ ላይቭ እንዳካየድኩ ከለኹ ሓደ ዘይፈልጦ ሰብ ክሳብ ሎሚ እውን ዘይፈልጦ ሰብ ኣብ ላይቭ ብካሜራ ከኣቱ ይሓተን እሞ ንዕኡ ተቐቢለዮ ቅድሚ ንዕኡ ምቕባለይ ተስፋ ብርሃን ረድኢ መፂኡ ምስቲ ምጅማር ናይ ግንባር ደቀባት ስለ ዝነበረ እቲ ውኢሉ ኣብ መስመር ዳርጋ እንተዘይተጋግየ ንብዙሕ ደቃይቕ ሓማሴን ኣይገድፍ ንዓይ ኣይገድፍ ድላዩ ፅርፍ ኣቢሉ ኣነ ከዓ መቸም ጋሻ ኣብ ገዛካ እንተኣትዩ ሞጓይላ እንድሕር ኣጋጢምዎ ደርገፍገፍ ኢሉ ወዲቑ ኢልካ ይትሰጎን እንዲኻ ነታ መድረኽ ኣይከልከልክዎን መሰል ምዝራቡ ኣኽቢረሉ ምስተዛረበ ህዝቢ ይፍረዶ ጌጋ እንድሕር ገይሩ እቲ ህዝቢ ክንዕቆ እዩ ጌጋይ ንዓይ ድሃርም እምበር ጌጋይ ንካልእ ሰብ ኣይሃርም ንዩ ሌደ ኣምናነ። ስለዚ ተበለፅቲ ደቂ ሓማሴን ተበለፅቲ ቀተልቲ ካብ ቀደምኩም ከምዚ ካብ ቀደምኩም ከምዚ እንዳበለ ብዙሕ ገሊፁ ኣነ ሆስት ከም ምንባረይ መጠን ነታ ላይቭ ባዕለይ ኣዳለያ ከም ዘለኹ መጠን
ከአጥዎ አይደለሁን አብስምዒት ከአጥዎ አይደለሁ ምናልባት ካል ሰብ ክሰምዖ ክስሕቅ አጎ ገዙ ካብዙ ክስሕቅ እዩ ብዙሕ ሰብ ካተሓጉሲ መሰሉ ሱቅ ኢለ ሓልየሉ ማለት እዩ ጥንሒሉ ሓደ ሰብ ኣትዩ ካሜሩ ጥልምት ዝበለ እዩ ጠልማ ስለዝኾነ ካሜራ የርአኒ ገለ ኢሉ ፅቡቅ ኣለካ ትገብሮ ዘለካ ቃልሲ ፅቡቅ እዩ ግን ካብዞም ኩዕንቲ ተጠንቀቕ ተቋንቋ ሓዛ ሕጂ ካብዞም ኩዕንቲ ተጠንቀቕ ምስ በለ ኣነ ነታ ኩዕንቲ ትብል ናበይ ገፂኡ ክድርብያ እንታይ ማለትካ እዩ እዚኣ ኩዕንቲ ትብላ ዘለካ እንታይ ማለትካ እዩ ኢለ ብምግራም ምስ ሓተትክዎ ኣነ ካብ ክነግረኩም እቲ ኤርትራዊ ዓጋመ ወያነ ገለ ስለ ዝብል ካብዚኦም ተጋሩ ተጠንቀቕ ገለ ክብለኒ እየ ተፀብየ ነይረ ወይ ካብቲ ናይ ትግራይ ዝኾነ ናይ ወያነ ናይ ገለ ዝብል ኣተሓሳስባ ገለ ነገር ከምፅ ኢለ እንዳተፀበኩ ከለኹ እሱ ነቲ ክፋል ናይ ኣክሉ ግዛይ ጠቂሱ ምስ ተዛረበ ሓውስን ምስ እምባድን ሰሓቅን ስሒቃ ማለት እዩ ኣነ ኣብ ካሜራ ንፁር ርእስ ስለምንታይ ትስሕቅ ብዓይነቱ ክሳዕ ክንዲዚ ሰንስቲቭሊ ክቆፃፀሩን ከለዉ ህዝቢ ሓማሴን ክፅረፍ ከሎ ሙሉእ ምሸት ቅድሚኡ ለቕቲ ቀተልቲ ሰተይቲ ደምዶ ካልእዶ ድላሃል ከሎ ግን ዋላ ተጋጊኻ ዝብል እውን ፅሑፍ ኣይነበረን እንታይ ዘርእካ ሕጂ እዚ ኣነኻ ነፅነት ናይ ተስፋ ብርሃን ስለ ዘይከልከልኩ ብገዛ ዓደይ ሓማሴን ክፅረፍ ከሎ ዘይከልከልኩ ወሰብ ኩዕንቲ ግዳይ ኩልና ንበልዖ ኣብ ናሕስና ድበቁል ዝነበረ ኩሉ ዝገጠር ዓብዩ ሎ ኣብ ገጠር ኣብቲ ናሕሲ ምስ በቆሎ ኩልና ኢና ንበልዖ ፀርፊ ምኳኑ ከዓ ወይ ውጉዝ ነገር ምኳኑ ከዓ ኣይፈልጥን እየ ስለምንታይ ትስሕቅ ትብል ክሲ እቲ ሰብ ክገብር ክእል እዩ ነታ ምስሓቅ ጥራይ ንበይና ዋላ ሎሚ ቅሬታ ክሓትላ ክእል እየ ግን እቲ ቋንቋ ናተይ ኣይኮነ እቲ ኩዕንቲ ዶ ካልእ ዶ ዝበለ ካልእ ሰብ እዩ መፅኡ ከዓ ፊት ንፊት ኣብ ናይ ኣረጋይ ሓጎስ ከይተረፈ መግለፂ ሂብዎም እዩ ኣነ ምክኤለ ኣይኮነን ኣነ ከም ዝበሃል ክትረኽቡን እተደሊኹም ከዓ ክስቶ ባሃል ኢሉ ሙሉእ ሙሉእ ሂብዎም እዩ ግን እዛ መሪፅካ ምፅላእ ትበሃል ኣላ ሕማቅ መሪፅካ ምፅላእ ፀራፋይ ኮሎሲ ዋና ቴሌቭዥን ክፅረፍ ማለት እዩ ቲቪ ኤረ ደመሓላለፈቶ እንድሕር ኮይናስ ቲቪ ኤረ ትፅላእ እቲ ሰብ ግን ነፃ ክኸይድ ንምንታይ ዘድሓ ንሱ ፀገም የብሉን ንቲቪ ኤረ ንጥላእ እያ እዚ ካብ ምንታይ ይብገስ እንድሕር ኢልና ናይ ልብና ከዓ ክንዛረብ ከምቲ ሰብ ናይ ልቡ ንዛረብ ነታ ሰሓቅ ገበን እንድሕር ኮይና ከዓ ከም ዝበልኩኹም ይቕሬታ ሓቲተላ ኣለኹ ክስሕቅ ኣይበረንን ነቲ ህዝቢ ከተጉህዮ ኢለ ከምዘይሰሓቁ ከዓ ክፈልጥ ክኽእል ኣለዎ ምክንያቱ ክተጉሂልካ ይትስሕቅኒ ኢካ ንባዕለ ሰንቢደ እንታይ ድብል ዘሎ ኢለ ስሕቀ ይቕሬታ ሕተትካ ኢለ የ ነትወዲ ይቕሬታ ሕተት ኢለ የ ብዝኾነ ግን ናይ ፖለቲካዊ ረብሓ ኣብዚ ደንበ ተቃውሞ ብጀካይ ካልእ ሰብ ክስግን የብሉን ብጀካይ ካልእ ሰብ ፍረ ኸርኢ የብሉን ብጀካና ካልእ ሰብ ንቅድሚት ክመፅእ የብሉን ኣብ ስልጣን ይኹን ብዙሕ ግዜ እኳ ኣይተባሂሉ ወዲ ሓማሴን ዝበሃል ንቅድሚት ክመፅእ የብሉን ወዲ ሰራያ ዝበሃል ንቅድሚት ክመፅእ የብሉን ወዲ ከምዚ ዝበሃል ንቅድሚት ክመፅእ መን ንቅድሚት ከም ዝመፅእ ኣይፈለጥን ኩሉ ሰብ ንቅድሚት ክመፅእ የብሉን ዝብሉ ግን ኣለው መሊኦም ኣው ስለዚ እቲ ሰብ ብሉፅ ኮይኑ ንኸይርከብ ኣክንዲ ሓደ ሰብ ብሉፅ ንሃንፅ ብሉፅ ኮይኑ ንኸይርከብ ዝፅዕሩ ሰባት ብብዝሒ ኣለው መሪፅካ ደዳ ፀላእ ካብ ዓለም ተፃራፋይ ከሎ ጠርፊ እንድሕር ኮይናታ ኩዕምቲ ትብል ተፃራፋይ እንከሎ ንወዲ ዓንዳይ መሪፅካ ኣይትፃላእን ኢኻ ስለዚ ኣዝዩ ጉጉይ ዝኾነ ፐርሰፕሽን ኣብቲ ሕብረተሰብ ዝዝረአሉ ዘሎ ምክንያት ንምንታይ እዩ ምናልባት ፅባሕ ንግሆ ኣብቲ ናይ ኮሊዥን ጋቨርመንት ክትራኸብ ከለካ ንዓይ ህዝበይ እዩ ድመርፀኒ እምበር እዚ ዝቃለስ ዘሎ ወንበር ድዳፋፋ ኣይኮነን ክመርፀኒ እንተ ደኣ ክምረፅ ዘልየ እቲ ጉጉ ያረዳ ደኣ ግን እንታይ ድመስሎ ኩሉ ውሳኔ ብደንበ ተቐሰን ስለ ዝመስሎ ከይትቐርቡና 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 ዝመስል ሕማቅ ኣካይዳ ይኽየድ እዩ።
بزح زسرح بزح نكف بزح زسرح قاني بزح تلام يبطحه نايقدني سلازي اتا ولا قوان اتا حطو بقوبو انت زيم تاخايا هنياتو دليو مريت نتقرأي تواهيبو قليل كي خامتي خايا قومو علالا ينبرا اتو ود بعلو كاب جيم كو انت تتنقو كاب جيم كم زلورو تتنقو قليلو اغريتا حتى الله حتي تيو نتا نمن تايش كاتب القاء اغريتا حتي تلا اللخو انتهار داب سمعي تتوهينا لا صبو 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 ودا عندي اتا زربا سمعي انا تقاتاتي ليا بزوح قزيت متسي اتردي خاني ولا زيوم سي بقى اي بولن يوم وغننيا سات يوم قريت خمان ولا نتغراي كاب دقم حار دقم حار خمان حي شمبر كمان حرايف يوم غله مله غله غله زعين الزربا زاري دقين قاسم يا داركا سلازي كنداي مسوات از مصر كنداي كنداي خستاي زبلت هاجر كنداي دقا كل غزاي ون تسولا عدي قوم قبل كل انت عينت مالتي تاي مالتي عين الزرباي وسو كويد حتى تلامو مصر ود مريت حساب موكو استحوي لانه سو الثوره شرف الله نبقى لقص ما لي سلكا كويس حطو زي اسي ادمي وين حماسين كم زي اخوكم كبر كل عجبا يبلون حجي سلام انت اين زي اخال ايل كم لي سلكا مون دحر اذا حلفنات نعطي قرن لا تسب دليخه فيسبوك نعطي دليخه لمن تكم جيل حتى طلعت اللي خابر لومبري انا حجب زبالتو كنكم تزاربو حلفنات سخات تزاربو انا يشكمون يلو سلازي مجلس الكاي أبكال أي أمدد إذا ما ينقطون حطونا باخ مدرخ كبر Thank you حاونا أقسم معك يا بولون تودق عني بقلتي مس أرقاي حاقوس حاديرو دي ولا وعيليو قلمتي أخو دبر أبريهوان انت دعبرات حاتي تلاه تزي حاتي تلاه عني كوني عيلو مسؤوم وزارب وعيليو عدي ميون تزخوون داشا قرمت إيه تزخوون من على بعد تقل حمد بيت هاب كاميرا متيو كاميرا زو وسي ديبو دي تزارو بغي قايو انا خان عوا اي مخنا قلون اغرات حتي تيليو سلازي كسماعكم يو بلون اتازخف اتكاني بوارخ نهرم يبلنان ورز ابتحو سبات مكيالة زبهال براس جيروم كبه وعيلو من دهر متيو مخا اتسخا تفلط او ملك قدام نتنعو يخاب قدميت كتم تزلق ببراس جيروم مسلخ ايو سب زي مسلك خوون خيلي لأننا نتنا تعزبتي نحن نتنا الرعاية قبل على حدثة كهلونا تبغي إلو مون دحرا أتحساس بو خمزيو إلو مون دحري لناقل لا تقاقينا نخيي هجارة أي تسمعني قوم كون دملس دلو قوم دايرا حدث صغاق تعقب قال أي إتي بدحري خاز اللو سببز شيخو مزحسب كعقب اتسال سايد ما اتني تحبرت زبالكو عرستي كلنا بحنصب حابيرنا خنصرح ما انتي بزبليه امبر كل سبنا ناتو برايد اللو كتعرف كله دنش بلاكات حاده تحاده سبره بلاكات حاده قلة بلاكات عقامة تبل قلة تبل اتلم دي بحاده قزي دمت ايكونان بحاده قزي غاية تفني بحانت قزي اي متأتن تالم دي بحانت قزي غاية كتفني بمبهال بمبهال اندا لمدنا يو اندا سعرنا يو اندا تعوتنا جن كن كيدنا Okay, thank you. Loka loco. Alagado loka loka. Loka loka. Alagado wago. Okay. Salam, salam, salam. Huwat. Kulatkum. Ajurum gullukum alaik. أنت حتى لا تمني زور ماريت ستون داس كهجر أبزي السوم عبد الله خمس مني سكن زور ماريت ستون داس مالك دار الله زور ماريت تولد أنس زور ماريت تولد عند حبيب السوام هذا سب هذا حد أكبر الليمو بجهرين طيب هلو هلو دعونا قاشا لنا نزي قاشا در علو عرستي حتون لك تغيين وكي انت هيدا يزيد فرد قرب عين الدماء فرد قبل عليك عند اللي قال انت قاشا له قاشاك هو اللي تانيح عرست لنا او حتوتات لكم زيادة نعمقنا هنا سبحانه يا غنكت اسكي عبد الحريم دولو ريسكيو دماس متغال لها على اكزي عانتو يتوعى كان يرحجي متغال لها ريسكيو والله هذا عزام هيك
سلامات يا عمات كلها اخوان مسمر زلهم انا والله طلع عنده وين تحدد اي قبل عنده بتحددني رغبه قعدت قبل ما لك نمكيل عندك حتى مالتي انا غم انا مالتي اتي ابيير ترازولو سرعه سنه حساب يزغانا زلو سنه حساب ولا سياس انت متى اتي سنه حساب نا هيغرف انت زي تعيروا انت زي تغيروا لو تخمص مالك انا عيرانين جن ابزي انتي نيرو ابزي نكا زك زغبر زلو وي كاس عينت قاسي ريستوريشن ديس ولا تم نايم عقابن وي كان هنا صنديو زبل نيرو مالتي حجي انا تي مكيلا مالتيو ابزي بالكا مالتيو اب خمد ابيرترا ادي هيغرف حجو زلو ولا هيغرف كم هيغرف ولاون هنا بزي مكلاس كعره ريستور كون زغيل انت خوينسي انت كذا قالت لنا وي كان اسخا خمس سخاخه كعره زغيل لي كصغان زغيل لي مالتي انت حيل بيره تراجي ناب زغور يبلون ولا هيغرف توليو انسي ناب زغور يبلون زي واحد حنتي ما نفساي زغور يقول جيم هيغرف سرعه كم سرعه تاجينكا كخصل كخصل زغيل سرعه ديو نهنا غي ابتي نامسغان تهولو زلناس معرخ ندي زين بلالا مالتي كيسغان زقال سرعه ديو ولا خصغان زغيل انت راه وين غي نتنا يدغي حيل زلو منسي حيلي ندي لوط زلو زلو حيلي ابتنا لوطي ابتنا مسغان نتي نتي ندولي نتي دلنا زلا سرعه كم حزب زدولي الخقول كنساتف ground zvatr li baita zvatr li kama ya turi sghatna kametkel kisagan dizolo hgdaf skill la izolo malati khamsoro tu zien tan klite kisagan alo tu tonga beinay meget itghil la zolo ginda han wala han tase belga khil la in harika zahan kulta hanas mila allo sghan hizbiz bel malati thank you very much na okay btami صبوق حتى يوحاونا اتا ابر ترازو لو سرعاتسي اي تينك اتي اتا كنقالس كلناس كنعردينا كنفرس نقالس دلنا تبل ولا بقالا كباد سلازو هنا كباد قونقو كقاون كلخو كفرس يدقاو ماي تبل نيخا ولا ولا افرس نن بافكا اي تسعر نيخا قديمكا كقاون كلخاسي shall we oppose to maintain or to destroy tibul hutta yani ranay hada hawna no to maintain kahannut yedqalas dellohum bare kafirs aykon kun dqalas dellohu zibil malsaqata wahibu hajiza hatto qad mantaya kitsgen higdefsi yihil diu hada brohoz dell negarana አቦታ ጣሊያን አይቆናን እንግሊዝ አይቆናን ፈረንሳይ አይቆናን ህግደፍ ባዘሎ አቦታት ነህ ነህና ዲሞክራሲን ሸከም ሸሪዓን ሸከም ኮሙኒዝምን ሸከም ደቆ ነት ስርዓት ክንት ቆይና ኦራይ ስለላውና ኤርትራኸይ ተቋረጠ نتقول لنا مالتي نقيرو لنا مالتي alright بزوح كسارة أبوها دميو نسخة دمي خان معري نعي حاوها دميو نسخة دمي خان معري حاوها أب سرعاتنا هيك دف كل خيلي نسخة تقاومو خطول تخيلي نقول خطريو خوستروا لن ندحريلك حاوها نقول لك خوستر مخان ندحر لأب قمت إتي خايو أسري خايو زي خوان كاس أدمي خايو خا سلازي ህግደፍ ክጽግብ ነው ልከለና ኢሳያስ አተሐሳሱ ክቅየር ህሊውን አውሽቱ ደለደም ድሬን ጌርካ ክትዕርዮ ይህል ጌርካ ዝርደው ሰባሎ ቆሚ ቆና እቲ አብቲ ፍርዓት ኮይኑ ዘባላሽ ዘሎ ኃይሊ ከምቲ ዑመር አልበሽርን አብ ከባቢ ዘሎው ዘባላሽ ዝነበሩን አምናያ ባግዕ መኪና አይሱዝ ተጣዒኖም ዝኸዱ ታርጌቱ ብዛሃር መንገዲ ክቅየር ዮ كله تحت يوم ذلك صلعينا نغفات خفيله صلعينا يكونن قدايو
قداي سلوزو خونا نايت سرعات قداي سلوزو خونا خا نزا خنو صوينا إلنا نانك على سنبر كنو عنوينا خنياتو نبرتنا إسياس سلوز نبرة كنو تفوينا إلنا عين زاربن حاوناي كل ترى بحالنا هذا عدنا خنا أتقولنا ويلكم إلو قبلنا مش بروتو انبابا حيزو قبلنا يتحاونا مالتي كالايكا حاونا خي موتا تصنح كتالنت نايتا حقرقا أبسب سلز مركوس يتشبك تأفئ يا بولون صلاعتنا برقت اندهرا للينيام عرطة ايمالونيام بقزري نزوم عسر تزي امقن مستوم فتوتا ما بتحتي امزلو بحادة معالتخ نباتخوا من خيلينا بخمي حبرت بمفتار شمنا ابدقى تفالاليوم تفنجلوم تبعيسوم تزنات الوم سلزخونه نزيخن كير اندهر تبعات هاللنا خوينو تييد كي تقنا عواثنا بمولو اما بقوننا كيرنا صلاعتنا بحانتنا يبقي عمكينا تطعينهم كمزت اوفقو كنقبر نخيلنا نعوهم وكا نعوهم موت كي تمننا افردخنا قربهم اكد نهزبي زقوبر وقيقا تعمينهم كأسورو ناي فتحي زخونا اكايداخن كييد فتحاويان كنبهال كمكالنا صبوغيو قتل كايو حريد كايو اكد مهزبن تيخا تفتف كايو ترخو بنقر يلن بجكا قبنن ياغ خود كوون تمهار كمزر لخات ريفلا حرقان كان حان تمعال تخجر فكاي إسياس مانكي قلملا اكيب كاس لزقتل كايو مجد نتو سب تخوون مالا تايكونا نتو باحيتو هلبلا كاسب كت قتل تخيليخ حادا غنياغ سب كت كيير تخيليخ سلازه يقدف كتقى نخيل دي خمزر لووه تبل دي دقو ناخن تقوه دقو اندحر دعب زي كثاراتا كي انيات تقينو مالاتيو شمو هقدف تغيرو مالات قنا يقونا سلازه يقدف كتقى تقوه لووه لبا من تقوين لبوانا اندحر اللووه هقدف كتقى تقوه لووه تقاوم تقول لهم اتو بمولوهم تقاوم تقتو عبز هاجر من رجع يقبر نزه هاجر حي مرحيا قوام التفل سرات الفتوح اندحر له تصدقني خيلي فتوها تمليس له اتي ندولي حطو قوام سرات كفتوحو قبن انيان افردخ قرب قل زبلي برقيت انيا ابكباب زلام بس ازل له دوب زحلو والتهدر نعوه قبن انيا قرنا خمزين افردخ انيا ابكبابي تسني زل له اسرته لو مدى اسر فتحته لو مدى زفتح نعوه قبن انيا انهم دينو تو ازير بطنيا سلزي هيقدف انت لبي موخ تقن خيلي اب ايدو يا تمركوس انت تري رغا كسبري انت تري رغا كسبري نحنا قن ازو كلهم قبر دلوات دينا ايورد انبر ايورد ايقات منا تقاونتو بمولوهم اتوو خمسنا اي دكتور ابو زقورو هذا نحبار من قستغن فترينا ويكا آتي قم بب بارتو قم تودا درون تنبهات قداموت كنك أتاتي لامنا نحدفنا نخيل من مخانات فلطو ديهم فلات آتن تقاومتي نابل بيزو لوكو سلازي اي كووني دحان إسياس عشرة لذوقوني نحنا حابيرنا حايلنا حزب مصر اي نتوم كندس علاقتي نسي عبيلون دهار دا عليهم ويكا نفعات كنا ندهر آتينا علينا يوم تسأقين الله مالاتيو كما تحساس بانا يقل سبات قل اكند من محداراوي لوتي نتقوى بمهورات تكي إخانة هاقر قال اكزي عدلنا يمهلاونا يسلامنا يمتئممان كمزلو اكند مقبار ترى وتهدر تسوقو بوليس تسوقو ممهر تسوقو كل نقر بارورو كل تطعين نسدد قد تخيد حناخا خمز فدخا نسخا غيت كابسل طام قفت بالإذرامو متكاتا نايت كفوء سرعة كالاي كفوء سرعة تسرح الله عمالاتي اتبالي حب كمتي بتودد أبرها زبولا يغريتا خدبر زغل سب اتبالي حن اتحيال سب سلو زغوانا نتعوش تظلو فإننا نحنا خمطلعين ريو حاونا مخانو نفوتوه مخانا نتاخنوتوه مخانا السوو النعانا
نصح وطع النمبر نعطف عنا خاطق كم زي بلو فتاوينا داينا نغيرهم بك صلاعتنا نبزحنا نطفع أكمنا كلكم قبون دوكم اندابلنا بعلنا سدتنا عين نوحي سلازي هكذا فكتك نخيلي لبام تغينو انت تريرو خاق سبري اتنا مالات اخلن ناتوين لكا خمزي سلام اوقات سدح شنا برتا اوقات سبلو قامتي نحنا كنا نوصل انت تريرو ترز بلا اتوار كنت قامنا انت خرزي تريرو خاق سلام اوزو خورا سمان قدي كتمر رجازة قدي دناقن نسوي دا انبر نحنا كنا نمرتو نتبرت نملعال كونات نمفتار كالي نمفتار اتي زكاوم زل اقلا يكون زمرتو انت ايدا اتي هكدف زبهال صلا ايو زمرتو سلازم السي زيك تعقب الله تخيلي خاقن هكدف لبام انتو غينو كتقان خيليو زي لبام النهر كوينو انت تريرو خاق سبريو ولا تعقباب قال سخاق السي زول زقددنا انت اطبق تريرو تريرا قحط كنت قامنا انت رأى كفتت انت رأى غيرو خاق سلام اوزخونا من قدي كن قبرنا مبر والفنا يدم والفنا يموت والفنا يكوينات والفنا يتحبا تابا خستو نتابا خستو ماريخوا يهبلنا غني اللي دمسة وارد الله اوكي اوتي اطلع دحمت اجمل اوكي غرماصين الله هذه حيل ملس يا تطن غرماصين غرماصين تبهال ريغانات كاي مسلني انت ما باسمك هذا حيل ملس حزامش ريدي بالكان علي ملكالو نوريون تم ادمناتنا غرماصين اللهان حلوفو ابونا تقولوا محارين غونرز غونرز دي غونرز ابريغا زولو ملكت ابونا ابريغا 37 رولو جرماتيون هايل منو شوش بوجهي وحبيبي كانت لك اللغه حتى قابل عربنا بغاشان شوش ابزيك انا غاشان كو على سلام مزي اسمع اكون انا ثقيل يديبه اوكي ده اورد بالمسز بغاون قاسم حنسا ابن ريتن لوبان سواك كستون لهادو كبرون انو اي ثينك كبرون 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 الله تا خلاص اوكي كنت سبع تابريكا زول لكم انت زين لكم غاشانا حنس عرفنا لوح ساعات الدرغاس سانساي ساعات هلو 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 سمعان لها هو سمعاك لو اوكي مجمريا سلام قاكم كما يمسيهم دوابر مسكن نكيل عندي تبوق بطعمي نتر زخن بخمزي اقباب كمان حسيبي عايفلتني بطعمي نترتي ترديات النزاع مالتيسي حركتي قبر كالو مو الهزب يرتاس تكون اي تخلقني ها عصر تسابات كتب زيانة تسيرات ليها اللي عجينا بتاخد اي تخسقري بطي ميلاد اللي واقع السياء كي مسقوم كخاخ حال فايدة لني قلن منتاي انا حطو لني مسلكة نامنتي من البات نوي حايا هادا 25 دقيقة اتخاطاتي لكم يقول لهم خمز ناي سيمبوزيوم ناي امريكا زنبرة بقدامة حدسي حالي عدام يخون تحادي خاء تخلى يخون تحادي يخنن تحادي خاء كناني يخون تحادي يقلل تحادي خاء تقلل يخون من يوزي سلطان زيهبوهم ابتي ايرترا ما تيزي نيزب ايرترا دقللوهن دقتوهن كابي تقابلهم مات سلطان نحنا خاكم فلتكم عين سلطان تلي الناس نقولي امكم كننا مالتيهم يهلو من يتسلطان هبوهم كلاي نقر كاني زتفجوا عينة سبات هجي أنا وقتي تحري لخزارة بايدة النيم زعاق انتبه لخزارة وشنحهم من البعض سب ناتو حمام تراي جزارة بوهم زتفجوا خلابي ترايسي أبنا يسمر ناي كنتشان عصر سلسنا في شلمو هجي خاب تدقى قامي تماسة سالي أقابه كاني فشلو لحرطة معالتتي أخمان سي أكل دبل سب كمان يلن سول سب كزيزو
أو يلو أزب جمع كم زيهم عينة سبات لحرا لو رأت قدف دي حايشين بيولي سبات كمان تسيء مالو حجيسي نتايو كإعلامة نقالي أخادك إعلامي تبرخا نقالي أنا عشاء لن بلعت الدنش بلخا نتايو كإعلامة سنتايو نتايو كدديد اللو ما تسي بحاد خبابي دي إشتي مخانة تمولو أوراجة كلهم زي كوالا لو انتخونسي حموش زخون دك سجنيتي كوم يقبر لو نمن تايو خم أنا زناتي رئيتي من أربعة نقال لسه بتخوري تقينا قدي ما قلت حتى أنت أي تبغى أزوج دايس كل سخن. أوكي أتحط أربع محاس بلك حتى أبعلي أثناء ديسي سيمبوزيوم أزستي قلت أزستي قلت سقوقتي قلت زغللو قلت زغللو نيروماني تفاور هيبوام نمن تاي كان دخون تخيلو تبغى حطا زي قناة حطا قينا أتاخ عليتي اتوم زفروسو اتوم كمزو زبولو زفروسو سابات اب كلتشن عصر تغلطن عصر سلستن نايسم رات جميركا كتابي سجزولو زفروسو نساتو ميم ازي سلمتا يخوون بزبل قوس ده كيا سغنيتي تبل كدرفا منتي سمعيتنا قل سابات كي توسد كلوم كادك سغنيتي زي بقانوم قومكو وفروسو خولو كابستفالالي زبالاشو كمزلو بقمت اتنا أتا حساب جن كنا حرمه أتا أقدسي حساب كهر مال لوا أتي نتم سبات بشومام جن ديسكاسين قبرو لمن هجي بجاك أتم استرعيو غلطي فهم عبزي بزيادة مالاتي أنا أنت أزبز الله عبز خمزة عينة حمام أتي سلستي وراجع حامي منان دي دولو سلستي وراجع حامي منان لو ولا بقطري فالالي تحادا يبزح وتحادا يوحاد دامري أب سلستيو حمام الله أتفل الليو خمي مسلكم كل سب كم دلايو أب زموت أب سخران دانا برقلوس كلتا سلستا سوات راي أتا زموت اتحازو نتا زموت كفتصموها قلو والا نبعلا ديك أولو لا ماندتي كبيت جرى ايريون جن وزحات سوات سرقتي أمونغو قلوس كلتا سرقتس سويلهم أسور ورحاو بينهم سر ده يكونوا دوسر رقوقن إذا مكلتة سلستة حزيم دوسر دلو هجناتي نتبخ متي أتنا ديسي سيمبوزيوم أتوما دلو تينا ميجم مريا أدمز قبورو قلز قبورو قل كم أمز تأفف أقباب جيرو زخده يلبون من مان بليت جيرو واند هريل ناقن أتاق زيتي ولا ميدي أختم توام تخوليهو سانتيم بدحري مقارجوه قرما يدحانهم زبهات نسمرت كاتو بو غيرو دفت لازم نبرم عالاتي كوري اخو اللوخو خاتي انترستناتو ام مفراس ديو عيلو خوي عقومو اي فلتن غلق امنيا عينت بحري كمزنا اسياس دو قبرو خا زلوو ريليتد زغونا بحري ام ماتاتا باقراوند زلوو عالاتي حجي ازنوم صبات زيوم تاقي مسيلكو زينو تور حبلتا يخوك زينو تور تخوينو خانتايو اكاونت بليتا يحتلوني انا مالت دبدابة السديدو امباسادر عند ابرهان كمت مستسمع كمتو مخانو مستفلت كم بحدش اباخيبا اتيوم نسويعهم مالتيو فوت نقبر الله اتا فوت عبدقة مخيرات مت اندي ووت نكبر الليلوم بدقته مخاخيروم زبوتو سبات نتم قنعت نتا نغر زدالو بمرچا كم زترف مترافوها حقاويت كم زغنت حقاويت انت قوينها ادالو تدبدبو تحبوكم دلو ما نو اتحزابيلو نتا نغر ابغيغا معلتي ودي اوما اتا اتوم مساكين نتا نغر بتخكل زير ايوا بدقت دواويل كاس تجبرت مخانا زي فلتوا منقطوا زارب الله أتيهم زاربهم مرتش أجرهم مستسعروا وديمقراصين دي لازم مرتش أصل استسعرنا نعند برهان قد فنوا بالله تباهيلو كترفكم ذلوا وتجيرو نجاست تجبرت جيجا تحتتي أدلوا تزي كونهم زي كونوا تمانو بليت جبرو كلت سلسته
ن كبروم سانتيم كم غوسغواساي ويكا حنساب بخستاي تفرسخران تتفليتكا دهردانا يسخران جال لي خوينو نتي تسكر سبيكا قدمي تومطو حنساب نحط تصريفكا يتقملكا حمد الله خي فلتكا بقدمي نعاد حنسخا تصرف ليميتكا زدو كافت قدمي ኢሎም ሆዝ ወልዎ ንብጻይ ሳንቲም እሱ አመድ ያቀርቡ ሆመልሳይ ኸሊ ተባዓት እንትልዎ ማለት ንምንታ ህዝብ አቆለ ግዛይ በመሉ ይጽራፍ ንምንታ ህዝብ አቆለ ግዛይ በኸፊሉ ይጽራፍ እታ ሐቂ ዘባላሹ ሰብከ ሐባና እንደሃር ነቃለስኩና ንሳንቲም ከምዛ አይነት ዕለት ጌርኩም አድሙሞ ተነጠጋ ምስተሐተ ተመትሐዘ ስለዚህብላ ከውጣይ አብግዜ ስምረቱን እንተ ሆነ ስለምንታይ በቶም ሰባት ከምዙ ሆይኑ ንዝብል ፍርፋን ጣባስ ጓጉድማ የወዳካይ ሐደ ጓጉድ ሙሉማይ የወዳካይ ከሳብ ሕጅ ስተገበረ ቃልሲ ናይ ዲስትኹን ናይ ስምረቱኹን ከነግረኩ አብሳልስት ትወግህ መሲልዋ አብሳልስት ትወግህ መሲልዋ እታሰብ ስልጣን ወድኻ ከይመጽ መቅምጻል ዘብዙሁ ካብልተን ሰባትዮም አምናይ ስምረት አባላሽዮሞ ህልና ላይ ነፍስ ወከፍሰብ አንድ ህቁድ ሰብራ ካይዳ ተኸይዱ ሕጂ ድማ አምናይ ዲሲ ኮቡ ዝወግሐ መሲሉ ልክዕሎም ለይቲ ውግሕ ኢሉ ፕረዚደንት ጽባሕ ንጎ ስቕል ድብል መሲልዎ ኣይትቕረቡና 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 ዝብል መጺ ደግሞ ወረዶ ዘልግን እቶም ንጽሃት አዳለውት ናይ ታመደብ ብንጽህና ዘዳለው ዋና ታመደብ እሶ እስታቶም ዘይኮኑ ማኒፕሌት ገረውማ ሳንቲምን ምስኡ ዘላ ተኸይድ ዘላ ናይ መፍራስ ጉጅለ ነቲ መፍራስ ዘለመደቶን ናብ ሕጋዊ አምሲላ ዝወሰነቶ እዩ ንሕና ድማ ከምቲ አንተ በይ ዝበልኩኹም ኣዚ ብሉፅ ኣጥቃኻ መጺኡ ኩሉ ግዜ ዝስዕረካ ጉድለት ደይ ትረኽበሉ ምስጢራዊ እንኳ ኣይኮነ እምበር ጉድለት ዘብዝሕ እንተ ኮይኑ ንነብሱ ቀቲሉ ንኣኻ ዘበርትዕ እዩ ንድሕር ጉድለት ዘለዎ ጉድለት ዝበዝሖ ኮይኑ ንነብሱ የዳቅቃ ንኣኻ የዕቤካ ስለዝኾነ እቲ ምንቕቃፍ ምመሃሃር ምመዓዓድ ኣቦትኡ ግሉፅነት እንዳገበርና እንዳማዕበልናዮ ንኺድ እሞ ወሸለ ተጋግዩ ትዝጋገ ዝገረ ሃቦ ጌጋ ብዝበዝሖ ቁፅርካ እሱ ከም ደይ መርሓልጥ እቲ ጌጋ ደብዝሕ ደሎ ስለዚ ተገደሸ ንፅፉፍ ደይኮነ ኢለ ድሓምም ብዙሓት ተቃወምቲ ከለዉ ንህግደፍ በቃ ከመይ ገይሩ ከም ዝገብር እብሉ ፅፉፍ እንተኮይኑ ዳ ኣይን ስዕሮን ኢና ወረ ፅፉፍ እንተኮይኑ ኣይን ስዕሮን ኢና ስለዚ ይጋገ ድሓን ንጉጉይ ኢኻ ክትስዕሮ ትኽእል እምበር ንፅፉፍ ክትስዕሮ ይትኽእል ኢኻ ለዚ ኣብታ ዝተላዓለት እቲ ሰገነይቲ ገለ ዝብል ኦቶም ዋላ ነታ ሰገነይቲ ትብል ሽም ክፅዋዕ ደይትምልከት ትመስለኩም ሸለል በልዋ እታ ሕቶ ኣነ ዝመለስኩዋ ግን ብሰገነይቲ ዘይኮነት በቶም ዘባላሸው ውልቀ ሰባት እያ ይቐኒየለይ ቀኒልና ገለ ክልተ ሕቶ ተቐቢለ ብድሕሪኡ ኣብ ለቡዋን ርእቶ ክሰግር ነዊሕ ሰዓታት ብዘይዕረት ስለዝሓዝና ካ ክቡር ጋሻና የተሓዘልና ቅሬታ ካሓቲ ከምኡ ሓሲበትን ክልተ ሰለስተ ሕቶ ተቐቢልና ብድሕሪኡ ኣብ ርእቶን ልቧን ሬላክስ ኮንካ ክትሰምዕ ትከታተል ትኽእል ኢኻ ነቲ ፊድባክ ሓጎስ ኣለካ እተኾንካ ሓጎስ ሰላሳ ኣለካ እተኾንካ ሓጎስ ተዘየለ ሽውሃት እስራ ኣብ ሬጋ ዘለኹ ብምልክት ሃቡንት ኣብ ሪጋ ኢትኩም ሓፋቢልኩም ዘለኹም ኣብ ሪጋ ዘለኹም ጆን ንስኻ ጋና ሃር ኣይተኸታተልካ ኢና ኣለካ ጋሻና ሽውሃት ሓጎስ እሞ ማይክ ንዓኻ ሓጎስ ብሓፋብል ወፂኻ ኣለካ እስከ ስራም ሓጎስ ሕጂ ትስማዕ ኣለካ ጎን ታንኪ ሰላም ኩብራት ኣሕዋት ሕብሪ ጀጋና ብጣዕሚ እየ ዘመስግነኩም